روڈ ءَ ہالی بکنے، سائیڈ ءَ ببے، سائیڈ ءَ ببے، ریلی ءِ دیما ہالی کنے۔ ریلی ءِ دیما ہالی بکنے نا، سائیڈ ءَ بوشتے۔ میڈیا والا سائیڈ کن بے، دیما ہالی کنے، میڈیا والا۔ ریلی ءِ دیما مہ اوشتے، ریلی ءِ دیما مہ اوشتے۔ میڈیا والا سائیڈ۔ تمام لاپتہ بلوچ اسیران کو، تمام لاپتہ بلوچ اسیران کو، بلوچستان میں ریاستی دہشت گردی، بلوچستان میں ریاستی دہشت گردی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، معصوم بلوچوں کا قتل عام، معصوم بلوچوں کا قتل عام۔ معصوم بلوچوں کا قتل عام۔ بلوچستان میں ریاستی دہشت گردی۔ بلوچستان میں ریاستی دہشت گردی۔ پارٹی سڑا، پارٹی سڑا، پارٹی سڑا۔ شہدائے بلوچستان کو، شہدائے بلوچستان کو، شہید بالاچ تیرے خون سے، شہید بالاچ تیرے خون سے، شہید بالاچ تیرے خون سے۔ او گونڈل۔ تمام لاپتہ بلوچ اسیران کو، تمام لاپتہ بلوچ اسیران کو۔ آدم، آدم، اڑے۔ آدم، بنڈو یار۔ بلوچوں کی جبری گمشدگیاں۔ بلوچستان میں ریاستی دہشت گردی۔ بلوچ نسل کشی۔ بلوچ نسل کشی۔ بلوچ نسل کشی۔ بلوچ نسل کشی۔ یہ جو دہشت گردی ہے، یہ جو دہشت گردی ہے، اس کے پیچھے وردی ہے۔ یہ جو نامعلوم ہے، یہ جو نامعلوم ہے۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ ظالموں جواب دو، ظالموں جواب دو، ظالموں جواب دو، ظالموں جواب دو۔ بلوچستان میں ریاستی دہشت گردی۔ بالاچ ءِ کوش ءَ مرچی یک پدرے بلوچ قوم ءِ تہا اے احساس پیدا کتا کہ ما شما وتی نوجوانان اور آئی جان بچائینگ ءِ تحفظ ءِ واسطہ در بیائیں اور مزاحمت بکنیں کہ پرچے کہ اے ریاست انچو ہم روچ جو استے مئی نوجواناں فیک انکاؤنٹرانی تہا کشی اور دور دنتے۔ مارا دیما برگی۔ اے لانگ مارچ شروع کتا۔ استقبال کتا۔ ما درستانی منتوار ایں کہ ما سمجھیں سرپد ایں کہ اے جدوجہد ءِ مقصد درستیں وتی جانانی ہما ادارانی تحفظ کنگی کہ جو ریاست قید ءِ توکا بند اَنت۔ ہر کس کہ فیملی ءِ یکے بھی گوار ءُ گار ءُ بیگواہ اِنت، آ بیت ادا وتی ہما گار ءُ بیگواہ بوتگیں آئی ءَ ادا رجسٹریشن بکنائینی تاکہ مئی کرا ہما ڈیٹا جمع بہ بیت اور ما بزانیں کہ بلوچستان ءِ کل کنڈ ءِ تہا چے حد تک مردم دوستاں مئے گار ءُ بیگواہ اَنت اور چے حد تک شرا تعداد کشتگ اَنت۔ مئی اے کاروان دیما روان بی اور ما، مئی ہمے خواہش اِنت کہ ہر جاگہ کہ ما وت برویں اور بلوچ قوم ءَ آواز بدیں کہ بیائے کہ ما قوم ءِ ہمراہ ببیں، اے جہد ءَ دیما بریں۔ اے جہد ہمینچو محکم بیت، ہمینچو ما ریاست ءِ ظلمانی مقابلہ کت کنیں۔ ما شمئے درستانی منتوار آں کہ شما ادا اتکے اور مارا گوش دات۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ نوں ما نور بلوچ ءَ توار کنیں کہ ہمدا چہ مارا گون اِنت۔ بندات ءَ رب ءِ طاہریں نام ءَ۔ اے گونڈے نا بھائی۔ دو جہان ءِ خالق مالک اِنت۔ لالایا۔ مرچی کہ مئے ہمے روانک چہ تربت ءَ در کپتہ دیم پہ شال ءُ کجام ہند ءُ دمگ ءَ رو، ہر یکے زانت کہ ایشی مول ءُ مراد مرچی سرپد بئے کہ بلوچ راج ءِ بازیں وہدے ءَ نسل کشی، بیگواہ کنگ یک کردارے جوڑ اِنت۔ ہمے واسطہ مئے گوہاراں، مئے ماتاں، پرچا کہ آیاں اے زمانگے بلکنا مئے تنکہ ہوشی اِنت، اے کشک ءِ سرا اے وڑیں روانک مئے مات ءُ گوہاراں بلکنا روچ نہ دیستہ۔ مرچی کہ شما گندگا ئے، شہ کجا کجا ہند ءُ دمگ ءَ وتی گامگیج زرتگ اَنت پہ وتی بلوچ راج ءِ اسیرانی واسطہ، ہمے کہ کجام رنگ ءَ کشگ ءُ دور دیگ ءَ، آیانی مول مراد ایش اِنت کہ اے چینل ءَ بند بہ بنت۔ بلکن ایشی توار تک کہ من تو مہ باں، مئے بلوچ مخلوق مہ بیت، اما ہمے ایشانی حصہ مہ باں۔ ایشی لیے ایش اِنت کہ مئے ناگ ءِ تہا اے مچی اولی رندے جوڑ بوتہ۔ امید اِنت کہ ما ہمارا ہمے رنگ ءَ گوں ہمراہداری کناں، مئے بلوچ راج ءَ گوں، گوں بلوچ مخلوق ءَ گوں، اے واسطہ کہ آ بلوچ راج ءَ را چے میسج دیگ لوٹی۔ اور ما ہمے گوشگ کہ ما پرامنی رہی۔ مئے مول مراد ایش اِنت کہ مئے اسیر یہ چون ہے آپ اس کو تکڑا ہے۔ وتی زبان ءِ گپ ءَ جناں، وتی بلوچ مخلوق ءِ گپ ءَ جناں، ما وتی جند ءِ زند ءِ حقی اِنت، جائز اِنت کہ مئے زند ءِ مدرسہ آ وتی آزادیں زندگی ءَ چہ وت گوازیناں۔ بلے گندگ ءَ کہ شما ہر یک نوجوانے، ہر یک اسٹوڈنٹے مرچی آ وتی وڑا نہ وانت کن، نہ وتی وڑا شت کن، لوگ ءَ نشت کن، نہ کہ